بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ گڑا اے کانٹکیں، اے کہ استیں نالے کانٹکیں۔ اور ایشی چتو دوچگ بیتیں، منی گوہارا گوشتہ سوج بدے، گڑا انشاءاللہ تعالی مرچی ما ایشی سکینیں کہ چتو دوچگ بی۔ درستاں چہ پیسر ایشی بن بنا اے جاگہ ما وتی بندیک کشیں۔ ایشی چہ بعد آئی ہی سرا ما وتی سیچن جنیں۔ آئی چہ بعد اے سرا پدا، آئی چہ بعد ادا، آئی چہ بعد پدا ادا ما وتی سیچنا جنیں۔ اے طریقہ کہ ما اے بنائینت، ایشی چہ بعد ڈائریکٹ ادا ما وتی سیچنا جنیں۔ ادا، ایشی چہ بعد پدا ادا، پدا ادا، پدا ادا، ایشی چہ بعد پدا ادا اشیا، ایشی چہ بعد پدا اشیا، پدا اشیا، ادا چہ بعد پدا ادا ما جنینی۔ ادا چہ کہ ما دوتک، پدا ڈائریکٹ ما اشی سرا جنینی۔ اشی چہ بعد پدا اشیا نی برزیگا ما پر کنی۔ اے بالکل ہمے طریقہ دوچان بی۔ پدا ادا، پدا ادا۔ اشی چہ بعد نی ما اشیا دوچیں۔ اے نالے کانٹک کہ استیں، ایشی دوچگ سک باز سمپل ایں اور آسان ایں۔ بس سمجھگ لوٹی کہ چے طریقہ مارا روگی ایں اور چے طریقہ مارا دوچگی ایں۔ اے طریقہ ما دوچانی کنیں۔ اے طریقہ ادا چہ کہ ما دوت پہ ڈائریکٹ ادا ڈک لگی۔ اشی چہ بعد پدا ادا۔ اے طریقہ۔ اے کہ دوت، اشی چہ بعد ڈائریکٹ ما اے برزیگا دوچیں۔ دشی دوچیں۔ ادا اے ڈکا پورا کنیں۔ اشی چہ بعد اے کشا۔ دوچگ سک باز سمپل اور آسان ایں، بس کمو غور کنگ لوٹی، سکگ لوٹی۔ اے طریقہ اشی بعد پدا ادا جنگی۔ ادا کہ ما جت، اشی چہ بعد ڈائریکٹ ما ادا جنی۔ ادا، اے طریقہ۔ اشی چہ بعد ڈائریکٹ ما ادا، اشی چہ بعد پدا ڈائریکٹ ادا، پدا ادا، پدا ڈائریکٹ ما اشی دوچیں۔ اے برزیگا۔ اے طریقہ اے کہ ما دوت پدا ڈائریکٹ اشی پر کنے ادا جہلا۔ بچا چتو سمپل اور آسان جلدی بنگیں۔ ہمے طریقہ ءَ دوچاں بی۔ ادا کہ اے ما کمپلیٹ کو، اشی ءَ چہ بعد پدا ادا مئے سچن لگی۔ اے طریقہ۔ اے کہ ما دوت پدا سچن۔ پدا ادا کہ لگی، گڑا ڈائریکٹ ما ادا چو کشینی۔ ادا کہ ما کشت، اشی ءَ چہ بعد ما ڈائریکٹ ادا جنینی۔ اشی ءَ دوچیں۔ پدا اشی ءَ۔ پدا ادا جہل ءَ اشی ءَ دوچاں کنی۔ اے کہ ما دوتک، پدا ادا ڈائریکٹ اشی ءَ دوچیں۔ ادا ڈائریکٹ مئے ڈک لگی۔ اشی ءَ ادا کہ ڈک لگی، اشی ءَ چہ بعد ڈائریکٹ پدا ادا لگی ڈک۔ اے طریقہ چہ ادا کہ ڈک لگی، پدا ڈائریکٹ ادا لگی۔ اے طریقہ اشی ءَ بعد پدا ادا لگی۔ پدا ادا۔ پدا ادا۔ پدا ادا۔ پدا ادا۔ پدا ادا ایشی بعد ما ایشی دوچیں۔ یہ بعد ایشی ءَ۔ نی ادا چہ ایشی کمپلیٹ بیت، ایشی ءَ چہ بعد نی ادا پدا یک ڈکے استیں۔ ما ادا جنینی اے طریقہ ءَ۔ ادا کہ ما جت نی ڈائریکٹ پدا ادا جنینی۔ ادا کہ جت پدا ادا۔ اور پدا اے سرا دوچیں۔ اے کہ دوت پدا ادا۔ اے طریقہ۔ نی اے کہ دوت، ایشی ءَ چہ بعد پدا ڈائریکٹ مئے سچن ادا لگی۔ ادا چہ بعد پدا ڈائریکٹ چورو، یعنی کہ ادا لگی۔ ادا چہ بعد پدا ادا لگی۔ اور ایشی چہ بعد پدا ادا۔ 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 ادا بچار، بالکل اے طریقہ ءَ دوچگ بیتیں۔ ایشی چہ بعد ایشی توک بچی اور ایشی توک الگ دوچگ بیتیں۔ اے ادا چہ کمپلیٹ بی۔ کمپلیٹ کہ بیت، ایشی چہ بعد ما وتی سچن ءَ ادا کشیں۔ ادا کہ ما وتی سچن کشے، شما اے طریقہ ءَ دوچیں۔ ادا ڈک جنیں۔ ایشی چہ بعد پدا ادا ڈک جنیں۔ ایشی چہ بعد پدا ڈکے ادا لگی۔ اے طریقہ، ایشی چہ بعد ادا ما وتی سچن ءَ کشیں۔ اے طریقہ کانا بنی۔ اے کہ بنت، ایشی چہ بعد پدا ادا ما وتی ڈک جنیں۔ ایشی چہ بعد پدا ادا ما وتی ڈک جنیں۔ ایشی چہ بعد پدا ادا ما وتی ڈک جنیں۔ اور ایشی چہ بعد ادا ما ڈک جنیں اور ایشی ادا چہ کشیں۔ کہ ادا چہ ما کشے، پدا ادا چہ ما وتی ڈک جنیں۔ ایشی بعد ادا ما وتی ڈک جنیں۔ ایشی بعد ادا ما وتی ڈک جنیں۔ اور ایشی چہ بعد ادا ما وتی ڈک جنیں اور ایشی ادا کشیں۔ ایشی چہ بعد ادا پدا ما وتی ڈک جنیں۔ ایشی چہ بعد پدا ادا ما اے طریقہ ءَ ڈک جنیں وتی۔ ادا اے سرک کہ خالی آں، اے درست ادا چو ڈک مئے لگان بنتیں۔ ایشی چہ بعد ادا چہ ہچ چیرا چہ در کیتیں۔ اے طریقہ، اے طریقہ بالکل تنک بیتیں۔ ایشی چہ بعد ما ایشی دوچگا اسٹارٹ کنیں۔ دوچگے واسطہ مارا چے کنگی ایں؟ اے درو مارا پر کنگی ایں۔ انی ما اے تنتا بالکل کمپلیٹ ایں۔ ایشی انی دوچگے واسطہ ما ہر جاگہ چہ شروع کنیں، کت کنیں۔ سربرا ڈکی جنیں، پدا ایشی سربرا یک ڈکی، ایشی چہ بعد پدا سربرا یک ڈکی، ایشی چہ بعد پدا چو یک ڈکی اور پدا چو یک ڈکی، ایشی چہ بعد ایشی سربرا پدا یک ڈکی، ایشی ٹانکائی جنیں، ایشی مہر کنیں۔ ایشی چہ بعد دا پدا یک ڈکی، پدا چشکائی یک ڈکی اور ہے ہمے طریقہ ءَ پر بیاں بنتیں۔ ادا ہمینچو ڈک استیں، مطلب چار کونک کہ پچاں، اے درست ما ہمے طریقہ ءَ ڈک جناں کنیں، مہر کناں کنیں۔ ایشی پر کنگ انچو مشکل نہ ایں، انچو ایشی تنک کم و باز بس مشکل ایں۔ پر بس سئے ڈک ما جنیں۔ یک کانہ پر بی طریقہ، اے درو پر بیاں بنتیں۔ اے چے طریقہ تنک بیت، ما امید کناں کہ شریں طریقہ ءَ سکت۔ اگاں شریں طریقہ ءَ سکت، گڑا دعائیں توکا لازم یاد بکنے، وتی باز باز خیال بدارے، لوگ مردمانی خیال بدارے، ٹیم سر بورے اور ٹیم سر بوپسے۔ اللہ میارے۔